مڙس جو نه فرض هوندو آ ته زال جي هر خواهش پوري ڪري. فرض نه قرض چئو تون قرض، نه اهو قرض ٿو گهٽ ٿئي نه اهو پهلوان گهٽ ٿو ٿئي. توهان ڪهڙي قسم جو مڙس پسند ٿا ڪيو؟ ڪلر جنهن جو وائيٽ هجي، غصو ان جو لائيٽ هجي ۽ ڪمائي ان جي ٽائيٽ هجي. قبول آ قبول آ قبول آ. آئوٽ. مون اهو سوچيو هو ته تنهنجي ڀيڻ پٽڙي تان لٿل آ پر توکي ڏسي لڳي ٿو ته تنهنجا به ڪم لٿل آهن. جڏهن نه منهنجو سڪون برباد آ ته مان ٻئي ڪنهن کي به سڪون ڪرڻ نه ڏيندس. الائي ڪڏهن هن رڇ مان ڏاهڻ مان جان ڇٽندي ۽ توسان آئون پيار جو پرڻو ڪندس. خبردار! ڏلا ريشم ٿو ٽڪين.